چاہے آ کجام بھی یک پیشہ ء گوما وابستہ بہ بی، جی۔ آ بہرحال یا تو متاثر کن یا متاثر بی۔ ہاں۔ یک انسانے ادب ء ساتھ ساتھ سماج ء ایدگی شعبہانی بھی بہر انگو۔ ہاں۔ چاہے سیاسیات بھی شر، معاشیات بھی شر، رسمی تعلیم بھی شر، غیر رسمی تعلیم بھی شر، ہاں۔ ادب بھی شر۔ تو انچو گوشن کہ دنیا ء جو لٹریچر ہیں، آئی ء را دو بہر ء تقسیم بکنیں۔ ہاں۔ تو یک زمانگی بوتا بندات ء کہ آئی ء را ما گوشن اسکیپسزم یا رومانویت، ہاں۔ کہ دنیا ء توکا ہر شاعری، لٹریچر کہ شاعری ء شکل ء کہ دیما اتکا، خاص طور پر اے صنف ء، تو آئی ء توکا نیچر ء، قدرت ء نازینگ، قدرت ء چہ انسپائر بوگ اور آئی ء را یک انسانی خوبصورتی ء را بیان کنگ، تو آئی ء توکا اے جمالیاتی جو چیئے آ باز زیادہ بوتا۔ ہاں۔ پدا یک وہدے کہ کیتیں آئی چہ بعد آئی ء را ما گوشاں ریئلزم ء دور یا حقیقت پسندی ء وہدے کہ دنیا، خاص طور پر جنگ عظیم ء چہ رندے جو پیریڈ ہے، انسان کہ استے آ دنیا توکا جنگ و جدل بھی گندیت تو مار داڑ بھی گندیت تو پرشت پروش بھی گندیت تو مختلفیں جیڑانی کہ شکار بھی، گڑا انسان متاثر بھی، انسان چونکہ ادیب بھی ایک انسان ہے کہ ای ہم معاشرہ توکا ای بھی ایک بہرے گوں، ای بھی ایک حقیقت ہے۔ تو ما گندیں کہ دنیا لٹریچر توکا بھی، یورپین لٹریچر بھی شر یا دنیا کجام بھی کونے، اب باز متاثر بھی چری چیزا۔ جی۔ اور آئی چی لٹریچر بھی متاثر بھی، ما گنداں مئے کرا بھی ابھی جالب شکلا، دیگہ شاعرانی شکلا، تا بازیں دیگہ شاعر چین بوتگن کہ آ ہستاں اور یورپین ملکاں بھی ہستاں۔ تو ما بنیادی طور ادا اے نقطہ واضح کنگ لوٹگا اتاں کہ انسان کہ استیں آ وہدے کہ اثر زوری چہ چاگرد ء، چہ سماج ء، تو ما انچو گوشاں کہ ادب کہ استیں سماج ء کہ عکاسی ء کن، سماج اگر ہر وڑیں نیمگے رخ اختیار کن، چاہے سیاسی طور متاثر بہ بی یا معاشی طور، بہرحال آئی ء مارا ریفلیکشن کہ استیں آ ادب ء ذریعہ کہ استیں مارا گندگا کیت انت۔ اور دومی تئی سوال ایش کہ وانگ و زانگ ء جہاں تک گپ ہے، ما ہمے سرپد بیں بحیثیت استاد، بحیثیت سماجی کارکن، ہر فیلڈ ء توکا کہ ما بیں، فطرت وت یک استادے، لیکن ما وتی گپا پدا کمو گیشیناں، ما وت نہ گیشیتگ اتاں کہ ادب ہر کس گوشن شاعر بوت نہ کن، قدرتی چیزے۔ و لازم شاعری بھی یا افسانہ نبشتہ بھی یک قدرتی صلاحیتے ہم ہستیں۔ آبزرویشن، زانت و سرپدی وتی جاگہ ہیں، بلے یک ہر کس باز آبزرویشن کن، بلے شریں تخلیق کت نہ کن۔ نو منی گپ ہمیشہ۔ جی۔ آئی ایشیں کہ ہر مردم بہ بی، دنیا ء توکا کجام بھی انسانے، اللہ تعالیٰ آئی توکا یک کوالٹی، یک خاصیتے مان کتا۔ لیکن بہرحال آئی ء را خیالداری ء ضرورت بی۔ آئی ء را چون کسانیں درچکے وڑا تو خیال دارے، آئی ء را تو کوالٹی ء را پالش کنے۔ ما چونکہ ایک استاد ہیں تو مئے کرا ما چاریں مختلف اسٹوڈنٹ ہیں، آئیں توکا مختلف صلاحیت ہستیں۔ یکے توکا ادب ء گوما رغبت زیادہ ہیں، یکے گوما سیاست ء زیادہ ہیں، یکے معیشت ء حوالہ۔ لیکن آئی ء را تراشگ ء ضرورت ہیں۔ آ یک را مٹیریل ہے۔ بہرحال اگر آئی توکا فطرت ء نیمگ ء چی اگر یک خاصیت ما، آ بالکل گرو کن وقت ء گوما۔ لیکن انسان ء چونکہ یک شعور اللہ تعالیٰ آئی ء را داتا، اگر یک شعوری کوششی آئی ہمراہی آ کن گوں، تو آئی ء ما جو خاصیت ما کوالٹی کہ استی، اگر آ فرض کن لٹریچر ء گوما ریلیونٹ بہ بی یا کجام بھی، آئی ء کہ استیں گروتھ شتر بی، آ پالش شتر بی، آئی توکا نکار شتر کیت۔ انچو کہ گوشن تو انو ما فرض کا ما مرزا اسداللہ خان غالب ء گوما یا ما ظہور شاہ ہاشمی ء گوما و نہ نشتگ۔ آ منی وہد ء چی ساری ء وہدے گا۔ بلے وہدے ما ظہور شاہ ہاشمی ء کہ وانی، گڑا بزاں ما ظہور شاہ ہاشمی ء صحبت ء نشتوں۔ اگاں مرچی ما عطا شاد ء وانی، بزاں ما عطا شاد ء صحبت ء نشتوں، تو ایشی ء چہ منی آبزرویشن ء توکا اضافہ بی۔ اور منا دومی مردم ء، دومی ادیب ء، دومی شعبہ ء مردم ء کستیں، آئی ء نقطہ نظر گوما کہ وہدے منی انٹریکشن کہ بی، لامحالہ منی علم ء تہا اضافہ بی۔ تو ایشی ء چہ بھی ما ہمے گندیں کہ ہما تئی ہما ادب ء توکا یا شاعری ء توکا نکھار کیت انت، پرچہ تہنا آبزرویشن ہما وہد ء وشیں کہ تئی کرا لبز ہم بہ بی، تئی کرا ہما جو گفتگو ء ہما جو صنف یا گفتگو ء ہما جو خاصیت آ کوالٹی ہم بہ باں۔ تو ما کجام بھی مردمی ء چہ سکت کت کنیں، انسپائر بوت کت کنیں اور شریں آبزرویشن بنیاد ءَ ما وتی توکا یک بہتری بھی آرت کنیں آ مردم ذریعہ چی۔ تو ایشی چی ہمیں ثابت بی کہ مطالعہ کہ استیں، چاہے آبزرویشن شکل بی، بک ءِ وانگ شکل بی، کتاب یے، شریں یک ادیب یے صحبت نندگ ءَ، ہاں۔ آ بہرحال کہ استیں دیمے مردم ءَ را متاثر کا اور آئی توکا بہتری ءِ یک وجہ جوڑ بی بنی۔ باز جوان، باز جوان۔ جی شرپ داریں اشکنوک ءُ چاروکاں، لبزانک ءُ زانت ءِ حوالہ ہمے مجلس دیما روان انت۔ تو لازمی زانت ءُ سرپدی ءُ آبزرویشن ءُ تجزیہ ءُ المی ہم درست کہ آئی اظہار تو پدا نثر دروشم کنے، پرچا کہ ادب لٹریچر بابت کہ آئی دو بہراں، اہم ترین بہراں، یک بہر شاعری، یک نثر۔ تو شاعری، انچو کہ من گو فطری طورا انسان ءَ گون انت گوں۔ نثر حوالہ چارگ بی، پیش زمانگ ءَ ہم مردماں داستان ءُ قصہ گوئی کتا۔ آ ہم قصہ گوئی وربل بوتا، زبانی شکل ءَ بوتا، بلے آ بوتا بیانی انداز ءَ بیان کتا۔ مروچی ءُ نوکتریں تہر ءُ سرب دیما اتکا، ناول نام ءَ، افسانہ نام ءَ، ریزمانک ءُ مختلف انداز ءَ، شاعریانی مختلف تہر ءُ صنفاں، سانیٹ ءُ ہائیکو ءُ غزل ءُ بازیں چیزاں۔ تو ما اے زانگ لوٹیں کہ اے دوئیں اثر دور دیاں چاگرد معاشرے توکا۔ بلے ما اگاں دوئیناں مقابلہ بکنیں یا دوئیناں ہما زانگ بلوٹیں کہ چنچو اے دوئینانی اثر پہ چاگرد ءُ معاشرہ زیادہ ایں، یا شاعرے یا افسانہ نگارے، کہ دوئینانی کردار ہم کس فراموش کت نہ کن۔ بلے ڈاکٹر محسن، مئے سوال گوں تو ایں کہ ادیب نبشتہ کارے کہ افسانہ ءُ ناول نبشتہ کن یا کہ شاعر کن، من نہ گوشاں کہ دوئینانی اہمیت نیست ایں، بلے مئے شرپداریں اشکنوکاں زانگ لوٹاں، سرپدی لوٹاں کہ چاگرد ءِ تہا ایشانی اثر چچو جلدی زوت سر بوت کن یا اثر، تو اے بابت چیزے شرپداراں سرپدی بدے۔ جی۔ بچار گوشنت کہ یا ہمیش کہ پیش زمانگ ءَ بزم ادب بوتا یا ادبی مراگش بوتگاں اسکول ءُ کالجاں، اے چچو المی ایں، اے بابت اگہ چیز گوشیں۔ زاہد صاحب، باز شریں سوالے، ماشاءاللہ۔ ایشی بارہ ما اے گوشاں کہ ہر مردم ءِ تہا ایک کوالٹی کسیں ہستیں کہ آ مختلف شعبہ توکا برو۔ ما چاراں، مئے آبزرویشن، منی ذاتی آبزرویشن ہمیش ایں کہ مئے کرا ماشاءاللہ انچیں بہترین اسٹوڈنٹ ہست کہ آ ادب ءِ گوما انتہائی شوق بھی داراں اور کم عمری ءِ توکا آہاں ماشاءاللہ مطالعہ ءِ جو شوق ایں، رجحان ایں، آ سک باز ایں۔ جی۔ اور چاہے ما آئی ءَ را کستیں گشندہ ءِ حوالہ اگاں بزوریں تو انچیں انچیں اسٹوڈنٹ، انچیں انچیں نودربر کہ آ کستیں بہترینانی آوازی، بہترینانی اندازی، حتیٰ کہ باز انچیناں کہ آہانا استاد ہم تنیگا تک نے، رسمی تعلیم حاصل کنگی ہما متعلقہ شعبہ ءِ۔ تو ما کوشش ہمے کنیں اور ریکویسٹ دزبندی بھی ہمیش ایں کہ ہر اسٹوڈنٹ ءَ را، ہر نودربر ءَ را اے بارہ بادی آئی ءِ حوصلہ افزائی بہ بی۔ نصاب ءِ توکا ادب ءِ شامل کنگ کستیں انتہائی ضروری چیزے، پرچا کہ ما یکوئی ہمے گپاں ایں کہ ادب ءِ ذریعہ چہ ما معاشرہ را سرپد بیں۔ اور اگر ما ادب ءِ سرا توجہ بدیں، دومی گپ ایش ایں زاہد صاحب کہ مئے کرا بازیں چشیں پیڑ ہستاں کہ آودا یکے ایش ایں کہ آ حساب ءَ چاگرد کستیں سربراہی نہ کن، بازیں شعبہ جاتانی ما گنداں، مئے کرا اسپورٹس یا مئے کرا لیب و گوازی اور ادب ءَ گوں تعلق داروکیں کستیں جو ہرچی کہ مردم آں، آہانا مناسبیں پلیٹ فارم کستیں اویلیبل نہ بی، جی۔ تو آ کستیں دیما شت نہ کناں۔ جی۔ تو بایدیں سرکاری سرپرستی، حکومتی سرپرستی ءَ چہ آ مردمانا فیسلیٹیٹ کنگ بہ بیت تاکہ آ دیمترا شریں کیریئرے وتی ہمے چیزے توکا، ہمے شعبہ ءِ توکا حاصل کت بکن تاکہ آئی توکا ہمے رغبت و شوق پیداک بہ بی۔ جی۔ اے ہم سلیبس ءِ ہمراہی ءَ اے بھی ضروری ایں۔ جی، جی۔ تاکہ آئی توکا کیریئر آئی۔ باز مہربانی، وہد کم ایں، ہو وہد بکیں ہلاس بوت، ما گیشیں جست ہستیں، بلے مارا وہد کت نہ کنیں۔ ڈاکٹر محسن واجہ تئی لک منت، واجہ شہزاد بلوچ تئی ہم باز باز مہربانی۔ مہربانی۔ جی شرپداراں، سرحال مزن ات، بازیں جستے مئے دل توکا استا، بلکہ شما ہم اشکنگ لوٹے، بلے وہد مارا موہ نہ داں۔ تو الما لبزانک ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ